السلام عليڪم دوستو، اميد ڪيون ٿا سڀ دوست خير خيريت سان هوندا. دوستو اسان ساڳي لوڪيشن تي آيا آهيون سنگت وٽ، مچ ڪچاري ڪنداسين اڄ رات. هي سائين پاڻي سڪي ويو آهي جمڙو ويو، هي واٽر واٽر هاڻي سڪيا پيا آهن. هي چماٽا آهن جيڪي مزو ڪون ڪيو اٿن، ننڍا ننڍا چماٽا آهن. هي ڏسو پيا ننڍا ننڍا چماٽا اٿس، جهڙو ڪري ڪجهه سڪي ويا آهن ڪجهه سڪڻ تي آهن. هي ڏسو پيا. گجر هو لاهوري، هن جو ٽيم هاڻي. ها اڇا اهو ٻج ٿيندو، پوء هن جو ڪاهڻ جو ٽيم ڪهڙو آهي؟ ها پوء هي مارڪيٽ ۾ ته هاڻي ايندا آهن. هي ووڻن ۾ ڪاهيندو ته ٻئي سياري تي ٿيندو. ها اڇا ها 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 هلي ٿو ها. پوء ڀنگ پيئون موٽيو پيو اچي ته پيء وري کنڌ ئي پيو مٽائيس. مٿئون اچي چيائينس اسلام عليڪم، چيائين وعليڪم السلام، چيائين هاڻي پيء هجيس اهو ملان جيڪو هجي، پٽ کي نشا ڀنگ آيا، مٿئون اچي بيهي چيائين ملان الا سائين اهو پٽ ته جام ڏنا اٿئي پاڻ ٿو پيو کنڌ ئي مٽائين ڀلا. ان هيئن مٿي ڏسي چيائين ماء جا چيو ته تون به ته پٽ آهين، چيائين آء به ته آهيان ٻيا به ته جام ڦرندا آهن ٻيا هتي. ٻيا به جام ڦرندا آهن. هو اڄ چئي پيو نه هن ۾ موبائل ۾ ڇوڪري سان نڪاح ڪئي ڀڄائي ڪٿي؟ هي ڀڄائي آيو آهيان چي هي ادي ڀڄائي هي ادي مان ڀڄائي آيو. اڃا تو ويٺا گهٽ ٿو نظر اچي. ها هي تارا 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 نڪري. ٻڌو ڊاڪٽر ٻيو وري ڀنگ جو موالي هجي هي ائين ستو رات جو گوڏ ٻڌل هجيس اچي ڪا خارس ٿيس ڪي شيڪيون هئس الائي ڇا ائين پويون هيئن کنندي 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 هيء وچين چيز ڳوهيء ۾ ڪا ٽپي ويس ته دانهن ڪيائين وو زال وو زال ته مائيء چيس ڇا آهي؟ چيائين منهنجي منڍي الائي ڪير ڪپي ويو آهي ته چيائين نڀاڳا باقي ڳالهائين ڇا سان ٿو؟ چيائين قسم تي اڙي منهنجي منڍي الائي ڪير ڪپي ويو آهي منهنجي سڄي چيچ ڪاڪڙي ۾ هلي وئي آهي. ساري وڏي ادي به پيتي هئي ڀنگ پوء تڏهن هي ڏاندن تي ناڙيون ڪندا هئي هٿ تي. سامان وٺڻ ويو دڪان تان هڪڙي جاتي موالين پيتي پئي چيونس ڀائو پيئندين يا هي وري ڪجهه سنڌڻ پيئندو هو ڇري ڇري. ڀنگ نه ڏيان ڪو هجي پڪل ڪڙهيل. هن پيتي وري اڳتي ويو ان دڪان تي ئي همراهه گهوٽيون ويٺا آهن ايئن باداميون هر شيء صفا کير ڏسڻ ۾ آيس جمن اتي پي پوء ڦنٽا کٽمٺڙا هوندا هئا اڳي سنهن ٿيلهين ۾ اها به ٿيلهي هڪڙي وتائين. ٿيلهو وٺي نڪتو ته هن کائڻ شروع ڪيا ته هن کي نشن ۾ نڙي پئي سڪيس هي پيا مزو ڏينس پر کائيندي کائيندي هي ته ٿي ويو صفا چڪنا چور. وات تي آيو، وهيء کي زور هوندو آهي. اتي جو اچي پهتو ته هاڻي دل ۾ ارادو ڪيائين ته اڄ ڪير ئي ڪونه نه اتئون ٿيو وڃان. ويو ته سهي پر جي ڀاڳوء ۾ وصيت هجي. پڄندي سٽ اتي بيهي ۽ چيائين، ادي نشا چڙهيا آهن ڏاڍا. مون چيو ته ادي اهڙو ٿيندو آهي. ٿيندو وڃان. هن ڏٺو ته ڀاڳو ڇا ٿو ڪري. ها. نلڪي کان ڏاوڪي ۾ جيڪو ڦودنو کاڌو پئي ٿي ني اهو مزي سان مٿان پن پٽيا. ان اهڙو ڪم ڪيو پاڙا نه پڙيا مٿان پن پٽيا ري چوٽيون پٽيون. ۽ معنيٰ هن کي کارايائينس. چيائين کاء. ڇا؟ ليمون ليمون. ها. نشو ڀنگ جو ٽٽندو ئي ليمي تي آ. ها. ليما هن کي ٻه ٽي ڪچا کارايائين وري ڌونرو اهو به پياريائينس. هن کي ڪجهه حوصلو آيو. هن نلڪي تي هيڏي ڪونه اٿئي. ته يار پري ويٺو آهيان جو هي ته. تون پوء ٿي وڃين ڪونه خبر وري اتان سامان کنيائين. سڌو آيو گهر اتان ابي چيس ابا مان پنهنجو پيو ناڙي ڪرائي ڏاندن تي. ٻڌي وڃ ان تان ڪڪڙا ته اهي مهٽرائي وڃي. هي جو ويو انهي وٽ پهتو، انهي چيس ابا وهه جو آيو آهيان تون ٽيم سان، هاڻي آء ناڙي ڪيان ٿو، تون وڃ پريون امداد وارن وٽ پاڻيء جو جڳ ته ڀري اچ. ويو ته پاڻي هيئن واٽر ۾ هجي، بيٺل وهندڙ ڪونه هجيس. جي هاڻي هي ڪڪر ٿورو ٿورو جڙ ٿو ٿئي ۽ چنڊ ته هاڻي اهو ته پاڻيء ۾ هيٺ ڏيکارجي نه. پاڻيء ۾ بيهندين نه ته چنڊ هيٺ ڏيکاربو توڙي سج هوندو، هي جو مٿو وڃي بيٺو هجي دل ۾ جيئن ڀڃ ايڏو پاڻي وڌو جو ڪوئي ڪڪر چنڊ هر شيء هيٺ آ، هيئن وک اڳتي ڪري وري پوئتي ڪري. آ ته چئين ته پڄندو ته چوندس 7 سال به ڪونه نڪرندس. پوئتي هيئن ويهي ويهي مٿو تي هيئن بس هٿ هيئن ڏئي ۽ سمهي رهيو. هن کي وڃي ها هڪڙو ٻارو ڪاهين ٻيو ٻارو وڃيس چڙ وٺندي سڏ ڪوڪون اتي جو مٿئون اچيس چئين ڇا آهي؟ چئين پاڻ ئي ڏسين ڪونه ٿو ڪٿئون ٽپان. هو به سياڻو هو سوچي چئين ڳالهه ٻڌ نڀاڳا ڪٿي ڀنگ ته ڪانه پيتي اٿئي؟ چئين ها ماما ڀنگ پيتي هيم. ڪن موڙي هڪڙي تاڙي ڏنيس ڇرڪ ۾ ۽ ٽٽندي ڇرڪ ۾ بس پوء اهو ڏينهن ڪري ڇڏيائين. وري پيتئين ڪانه. اچي هنن روايتون رکيون ڀلا هيء حديث هي آن جواب اچي. پياريم نيٺ هنن به موڪلائي مون کي چين ماشاء الله مون چيو ها ماشاء الله اتي ئي انهي اسٽاپ تي اندر کٽ پئي هئي مائٽن جي موٽر سائيڪل جو مستري هو انهي تي سمهي رهيس شام جو اٿيس رات جو اٺين بجي گيڙ ٻيڙ لٿا وري همراهه فون ڪئي چيائين يار ڏاڍو ڏور ڏکيو ٻڌو هيو اٿئي هيڏيون روايتون ڏور کڻي آ وري ته پڙهه پڙهيم پنج ڇهن روايتن کان پوء جيڏي مهل مون هنن کي چيو هاڻي کولي ٻڌاء، مون چيو کولي ٻڌاء، مان چيو نڀاڳا اهي ته اٿندي سان ئي اسان چيون هئاسين، مون چيو تيڏي مهل مون کي نشا هيا. ائين خبر ئي ڪانهي. هن کي جيڪو لفظ ياد اچي ويو بچي بس ان کي پڪڙيو آهي. بچي ته بچي. ٻڌي ئي ڪونه پيو نه بچي. بچي. اهو ڏينهن ڪري ڇڏيم ۽ مون کي لڳو نشو ڪيئن معنيٰ ڀاڄي کائي ويٺا هئاسين. کاڌي مون اها هڪڙو دفعو ئي وري مٿئون پيتي ته ڳڙ ۾ چانهه. ڀنگ جو نشو ڀلي نم پيتو پيئندڙ هجي ڪير به ڀنگ جو نشو ڪنو. مارو اهو مان ساٿ سالو به آهي منهنجو پر ڀنگ جو ۽ چرس جو نشو ان کي ڪيڏو به هجي نه. اهو ته ڏائڻو اهو ته جنهن گهر جو چرس هي هڻڻو. برداشت وڳي ڪنهن کان ٿيندو هر ڪنهن کان نشو جيڪو برداشت ڪري. نشا جو چانهه جا ائين ڪري پيالو کڻ. چانهه هجڻ انهيء ڪڪي. نشا نه سمجهه. منهنجو منزل به آهي سوچيو ته. هر شيء کان نشا مينهن جا اها شيء ٻه ٻه ڏينهن به نٿا پيو. ٻه ٻه جوڙي ڀرتل آهي. ٽينشن ئي ڪونهي. ٽينشن ڪونهي پر هي سائين صبح جو وري اکيون مهٽي ۽ هڪڙو صبح سان ئي ماڻهو کي نه هجي نه ته سڄو ڏينهن بلڊ پريشر ائين صفا. گولا رتي جي ڳالهه نه آهي. نه مان چيو هتون اندر کي لڪائي ڇڏيان. گولي جيڏي مهل منٿون ڪري پوڙي ئي ڇڏيس. پيئڻو مون کي ڪونه هو سگريٽ مون وٽ آهي. مان منٿ ڪيان هو منٿ ڪونه ڪري ها پر اڪ به پيئي ها. پڪڙجي پيو ڇو پيان. ڪل انهي رات به مان سگريٽ لڪايو مان. ڦپ ويڙهو ٿيو. چي ڪونه ٻيو پاڪيٽ مون وٽ آهي پوء به ڪڍي ڏنم چيو وٺ. قائم جيڪا يار نالو به سولو هجي جيلي الائي ڇا يا مائي دا ڏٿن 22 20 واري 22 واري ٻوڏ ۾ نه آئي هتي ڪهڙي نالو ڇا انهي جو به انهي جو به گهر سڙي هئي ڪهڙي مائي نالو ته خبر هجي جيلري ٻڌ انهي تي به چون پيا ته پاڪستان کي جنهن مهل امداد ڏيڻ آئي ته خوش پيا ٿين ٻڏون ٿا مائي آئي آ آمريڪا جي اڄ ان جو گهر سڙي ويو آ چون ٿا سٺو ٿيو الله عذاب ٿو ڏين جنهن مهل پاڻ تي هين ٻوڏ ته چون پيا ته اسان تي ته شامت آئي آ مسلمان به ٺڳ هون هنن تي هلي ٿي جنهن مهل باهه پاڻ تي الله سائين ٻوڏ ٿو آڻي چون ٿا الله سائين ٽارو ڪر هي شامت آئي آ اهو نٿا چون خدا جو عذاب وري هنن کي باهه لڳي آ چون ٿا الله جو عذاب اتيون خبريون. ۽ آمريڪا جو هينئر آمريڪا سپر پاور وري مسلمانن کان پيو ٿو آذانيون ڏرائي. الائي ڪيترا آذانيون پيا ٿا ڏين. مسلمان خدا کي مڃو جو آذان ڏيو ته باهه ٺري. هاڻي جيترو پاڻي جهاز جي مٿو پاڻي ٿا هارن نه خبر ئي باهه مٿي ٿو مچي. اسان ويڊيو هو پيارا چوندا ايڏو پاڻي ڪونهي اتي جيڪو انهي باهه کي اجهاڻي. هي پاڻي آ يا پيٽرول آ. پاسي ۾ درياء اٿس، اتو ئي ڀرين تائين هڻن ٿا پاڻي. پيارا. هنن تجربو. جهاز باهه کي پاڻي هڻي پيو ۽ پاڻي کي باهه وٺي جهاز سڙي ويو. اهو رب جا رنگ. فلسطين سان ظلم ٿيو. ٻڌ شام وارن سان ۽ فلسطين وارن سان ظلم ڪيو اسرائيل هن پا انهي جي سپورٽ ڪئي خدا اهو عذاب آندو اٿن. مان کدڙو ڇا جو. هيڏا شهپر ته کدڙا ٿي ويا. اڌ بچايان. نه اڌ بچايان. کدڙو وري ڇا جو. کدڙي کي معنيٰ اڌ هوندو آ. کدڙي کي ٽڪرو ئي ڪونه هوندو آ. چلهه جو چلهه. هاڻي هن کي سوٽ هن کي کدڙو نظر ٿو اچي يار ههڙو ڀلو دوست. علي گل تو ماسات جو پاسو کنيو جان مان اچي مان هن پاسو ڇا جي کڻان ٿو. پاتو ڪهڙو ٿئي ٿو مان پاتر ٿو وڃان. ڀڄي ڀڄي. نه مون سان غلط ڳالهائيندو پادر هڻندو سان. مرد گڏ ويٺو. مان چيو منهنجو سڄو پٽي هو چئي ٿو منهنجو اڌ پٽي. جيئن هاڻي ڪري. جڏهن سڄي پٽي لاء ردان ٿو ڪري اڌ. پادر ٿو ڪري. سروٽو سروٽو مزيدار ڏئيس. جهڙو نه مان مٽڻ ٿو وڃان. ڪڏهن بلا هاڻي توکي مان پاتران. ڏس ته سهي تون متي مڙس ۾ کدڙو چوندو چنڊ. الله ايڏا تارا ڏي رهيا. ٻڌ ڪپر هاڻي يا. مان ساڌ ڪريس نه جائز ٿو نه هاڻي ايڏو جوان مڙس ۾ مان چيو ٻڌ تارا مان چيو منهنجو سڄو پٽي چي منهنجو اڌ پٽي منهنجو اڌ وارو کس. منهنجي اڃا سڄي ڳالهه ٻڌي ئي ڪونه پيو نه. ٻڌ مان ته اڃا اڳتي ڳالهه ڪيان پيو نه. مان ته اڃا اڳتي ڳالهه ڪيان پيو ٻڌي ئي ڪونه ٿو ان کي ڇا ڪيان. هن هيڏا گاڊر جهڙا شهپر جوان مڙس تون کدڙو ڪيو ٺاهيندو. جڏهن ڊاڪٽر اڌ پٽيس ته پوء ته کدڙو ئي ٿيندو نه. مردن کي کدڙو ٺاهيندو. مٿي ڪا شانتي ٿي وئي. ها او شينهن هتي رک. هندو مان توکان گهٽ آن. مون کان وڌ. پوء؟ تون هندو آن مون کان وڌ. پوء چئو. پوء؟ پوء تون آمريڪا جو ڪو ڏاڏو آهين ڇا تون آمريڪا جو پاسو ٿو کڻين. مان پاسو انهي لاء ٿو کڻان ته آمريڪا وارا وري به توکان مٿي آهن. الله ڪندو آمريڪا وارا تباهه ٿيندا ۽ مٽي ٿي ويندا. توهان ڪنهن کان پنندو؟ امداد ڏيندو ان جي ڪا ٿا وٺو. امداد ڪير ڏيندو؟ ٻڌ هوندو ته ٻڌ آمريڪا ڏي ٿا ڀڳا وڃو. الله ڪيو الله ڪري ايترو سڙيو اڃا ايترو ٻيو به سڙي. ڪافر آهن. الله ڪري اسان وارا جيڪي پاڪستان کي قرض ڏنو الله ڪري اهي کاتا سڙي وڃن. الله ڪري اهي کاتا ئي سڙي ويندا بس. دير آهي انڌير ناهي. هاڻي کا. اچا اچا نو اچا. لائٽ نه ٿو هڻي آمريڪا. مان اڪيلو ڪڏهن به وڏو گوشت جي ٻوٽي نه کائيندو آهيان. اڄ صرف چار پليٽڙيون کاڌيون. وڏو بي غيرت آهين. چار پليٽ. باڏي ڏس چار کائي ويو. مزو ڪونه هو. هي ته مڙئي نيرن آ وري گهر وڃي ته ماني کاوان. شڪر آ جو هاڻ هنن کي ماني ملي آ جي هنن کي ماني نه ملي ها ته بيهوش ٿي وڃن ها بک کان. جيڪا هن تباهي جو تباهي جيڪا هنن مچائي آ گهر به آهي وري گهر هي ڪرمنڊل ڀريل هو فل هو شوري مان پهريان ڀاڄي کاڌائون پوء هن ۾ 8 مانيون ڪٽي ڪيون چمچو آمريڪا جو هي ڇڏايا حقيقت ۾ جيئن آمريڪا ۾ باهه لڳل آ اتو ڇڏايا آيا آمريڪا جو چمچو ته مان ڪونه آهيان پر توهان آمريڪا مان ڇڏايو جتي باهه لڳو هو نه اتي توهان جو گهر هيو اتو توهان ڇڏايا آيا آهيو بک اڃ تي هت اسان وٽ پهتا آهيو. شابس هجي اسان جا. ڪير ڀڄندو ۽ ماني کائيندو. اسان جا سنڌي ڀائر آهيو آهيو توهان کي بلڪل مانيون لک. آمريڪا ۾ سنڌي ڪونهي گٽ مٽ گٽ مٽ. نه نه آهن سنڌي جام آهن اتي چريو آهين يا. ماني وجهان. ادا پنجون ڏينهن اتي باهه لڳل آهي اتو ڇڏايا آهن ٻئي ڄڻا. مڙس ماڻهو ڇڏائي ايندو ههڙا ڀاڙيا ٿوري آهيون. ها ماني. بس. نه ته نلڪي کان ڀري اچون. ها مان بس ڪيو. ها الائي چيائين ته ڪٽي ڪري ته نلڪا ڀري اچون. دشمن جي در تي ٻڌڻ جهڙا آهن. هنن کي ڪير دعوت ڏيندو؟